جی جی، خیر مبارک، خیر ہووے، خوش ہوویں، خیر ہووے، مہربانی، خیر ہووے، خیر ہووے، خیر ہووے۔ بھوگ جئی دے ݙو مقابلے تھئے، ہک قیوم جئی اور ملک اسلم جئی۔ ہک اسلم جئی۔ جی جی۔ اسلم جئی میدان مار چھوڑے۔ بالکل، انشاءاللہ کمال ہے، لیکن انشاءاللہ ترے ریساں ایں سال دیاں کوئی محبتی نہیں مریسی، جیڑھیاں دمال پری کول اسلم جئی جیت کرائے۔ جی جی۔ مہربانی۔ اپݨی محنت تے کرسی گھت تے میں گھوڑی تے ٻیٹھا رہیاں، 4 مہینے لگاتار اپݨی محنت تے جتائی۔ انشاءاللہ اللہ دوستاں کوں کامیاب کیتے، اللہ میکوں اللہ پاک کامیاب۔ کھڑو، کھڑو، کھڑو۔ مقابلہ اڄ تک کوئی چس دا مقابلہ نہیں تھیا۔ دمال پری پہلی ݙاک تے اڳوں آ ڳئی ہے۔ تریہاں ریساں دے تے پہلی ݙاک تے دمال پری اڳوں دوڑی ہے۔ اڄ وی توڑ تک دمال پری اڳوں دوڑی ہے۔ ایں سال دا گرمیاں ہن، ایں سال دا کوئی چیلنج نہ کریندے۔ کیونکہ چیلنج کروں تاں محبتیں وچ خلل آندے۔ ایں سال دا نہیں مقابلہ کرݨا چاہیدا کہ کیونکہ ایں سال دی گرمی ہے۔ سݨا جی ہے کہ انشاءاللہ پنجاب دے خراب، پنجاب دے دوست ہن، خراب دے دوست ہن، خراب دے دوست ہن، پنجاب دے دوست ہن۔ نیازی صاحب، نیازی صاحب۔ ماشاءاللہ، اچھی گیم کرے ہیں۔ بھائی قوم، اچھی قوم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یہ مقابلہ بڑا کانٹے دار مقابلہ ہے، بہت اچھا مقابلہ ہے، دونوں گھوڑیاں بہت اچھی گھوڑیاں۔ بہرحال اللہ پاک عزت ذلت اللہ پاک دے ہتھ وچ ہے۔ اللہ پاک جائیاں کوں نوناں کوں عزت ݙتی ہے، فتح دا نصیب مقدر وچ ہوئی ہے۔ اچھی گیم ہے، اچھے لوگ ہن، شغلی لوگ ہن۔ اچھا، خان صاحب، تساں اے ݙسو، تہاݙے نال جو قیوم جئی دا گھوڑے دا مقابلہ تھیا، ہار ڳئے، اے حوالے تساں کیا آکھسو؟ کوئی ڳالھ نہیں۔ یہ تو ہار جیت ہوتی ہے۔ یہ گیم دا حصہ ہے۔ گیم دا حصہ ہے۔ میری گھوڑی نیازی پرنسز، مطلب، 11 ریساں جیتی ہوئی گھوڑی آئی۔ بے شک۔ لیکن اللہ پاک ہک انہیں یہ ہار جیت نصیب مقدر دی گیم ہونی ہے۔ بالکل۔ یہ کہنے واسطے گیم ہے۔ اچھے جانور، اچھے جانور نہ بھائی۔ یہ لوک عوام کوں شغل ݙکھایا ویندے۔ کوئی قیوم جائی دا گھوڑا بڑا اچھا گھوڑا ہے، چیمپئن گھوڑا ہے، ساݙی گھوڑی نیازی پرنسز چیمپئن گھوڑی ہے۔ اچھا مقابلہ ہویا ہے، اللہ پاک جیت اس نے نصیب وچ کیتی ہے، اساں انہاں نوں مبارک ݙتی ہے۔ ہار پین پیسے پین۔ اور اسی طرح سب خوشی ہوئی ہے کہ اچھی گیم تھئی، اے نہیں گیم کوں گیم کر کے رکھݨا چاہیے، نہ کہ انا بݨاوݨی چاہیے۔ بے شک۔ اور اڄ وہ گھوڑا ہار ڳئے قیوم جائی دا، اساں اس نے افسوس کیتے، لیکن افسوس نہیں، گیم ہے، وت اللہ پاک اس کوں وت موقع ݙیسی۔ سارے بھرا ہیں۔ باقی جیڑھی ریس دے حوالے نال پیار محبت دے گیماں ہوندیاں۔ مبارک ݙیندے پئے ہیں۔ باقی جیڑھی ریس نے، ریس۔ اڄ دا میدان دی فتح کیکوں کریڈٹ ݙیندے پئے ہو؟ اسلم جائی کوں ݙیندے پئے ہو یا پنجاب دی گروکا قوم کوں؟ اسلم جائی کوں۔ ریس اسلم جائی دی گھوڑی جیتی ہے۔ یار، اس میدان دی اڄ ݙو ریس اسلم جائی دی گھوڑی جیتی ہے۔ اے تے ݙو ریس اسلم جائی دی گھوڑی۔ ساݙے ڈیرے دی۔ ساݙا ڈیرہ اسلم جائی۔ ساݙا ڈیرہ اسلم جائی دی گھوڑی۔ مبارکاں، کیونکہ انشاءاللہ اللہ کامیاب کرے۔ بہت بہت مہربانی جی، خیر۔